هل ڇوڪرا، چانهه کڻي آ جلدي، ڇا ٿو ڪرين؟ چانهه دوڌ پتي آ نه؟ ها دوڌ پتي آ. ڏاڏي ڀاء هي ڇا ڪيو اٿئي؟ مودڪي آ مان جي واتيون تو اڃا گهر جي لاء. چوندا ئي ناهي يقين ڪاڏي اڄ سماج جا مرغي يقين ڪاڏي. روز هوٽل مان مرغيون چوري ٿي ٿين معنيٰ تون هاف چانهه پي روز مرغيون کڻي ٿو وڃين اسان جي منع. يقين ڪاڏي مان جي امان گهر جي لاء واتيون تو وڃان. هوڏي هيڏي يقين وري ڪيئن ڪيون بابا پوء تنهنجي ڪري اسان وارو سيٺ ڇڏيو ٿيا بس هڻو هن چڱو اڙي چوري ڪندي ٻيهر ها چوري ڪندي ٻيهر آڏي نالي ته ٻڌندي آڏي هزار رپيا جي مرغي کائڻ ۾ هٿن ۾ سور نٿو پوي باقي چنبل کان پوء جي ٻڌندي آڏي ٻڌندي بچني نه آيا بچني داد مدو سمجھو دا بچني نه آيا بچني نه آيا باقي ڇا آهي پوليس ۾ اڙي اڙي سائين کي صاحب کي سڏ ڪر او صاحب هي ڏسو چور وا هي اسان جي صاحب نادر جي روز چوري ڪري ويندا مرغيون. اڙي اڙي چوري ڪندو آ هل ٿاڻي تي وٺي هلو وٺي هلو هلو هل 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 هل.